Dr Bouziani Younes, 37 ans, ophtalmologiste, secteur privé à Marrakech. En tant que docteur, principalement, c'est toujours le métier donc, de la santé. Donc, il faut la vocation de le métier, premièrement, c'est de se consacrer à la santé de ses concitoyens, c'est-à-dire صحة العينين نهضر بالعربية ماشي مشكل. Oui, مش مشكل. Donc صحة العينين الناس هي اللي كتهمنا en tant qu'ophtalmologiste. صحة en général aussi. Il faut parler aussi santé en général, parce que je suis encore médecin dans une bonne partie de notre formation. On était des médecins généralistes, on s'est spécialisé après. Donc la santé en général et la santé des yeux principalement, vu la spécialité que j'ai choisie. Il y a aussi le côté humain de la chose, parce que notre métier est très spécial, parce que fait une grande dimension humanitaire, chose que d'autres métiers peut-être n'ont pas. Du coup, il faut vraiment travailler aussi cette partie. Ce n'est pas un métier qu'on peut industrialiser, ce n'est pas un métier qu'on peut commercialiser. Donc la dimension humaine, il faut toujours la garder. C'est dans l'intérêt bien sûr de la population, il y a le métier, l'éthique, il y a le métier. Reste à savoir si j'ai réussi. Oui, c'est la même réponse. Voilà, oui. J'ai encore des objectifs. Oui. Je ne me considère pas avoir tout réussi. J'ai réussi peut-être mes études. Léoma, une partie, une toute petite partie du parcours en général. Donc, je ne peux pas vraiment répondre à 100%. J'estime, je ne sais pas, j'espère que j'ai réussi une bonne partie de la chose. Mais le parcours est encore long. C'était en quelque sorte un choix de cœur. فاش كنا كندوزو لي ستاج ديالنا en tant qu'externe, médecin externe, c'est-à-dire à partir de la 3e année de médecine, on tourne les services. Je suis rentré le service d'ophtalmologie en 5e année, c'était un stage en 5e année, presque la fin du parcours d'externe. J'ai eu le coup de cœur, j'ai aimé. L'œil, ça me fascine. La spécialité des machines, moi je suis un machiniste, j'aime bien 30 heures de machine. Du coup, ça m'a parlé. Et je me suis dit, bon, c'est ça ce que je veux faire. En plus, il y a de la chirurgie et j'aime opérer. Donc, un peu de médical, un peu de chirurgie. En médecine, si quelqu'un est intéressé en médecine en général, je vais lui dire, tiens bon, c'est pas une mission simple. Il faut que tu sois vraiment très très motivé. Ni le parcours, je pense, la film voilà ailleurs, ou les études, ou les conditions, vraiment, il faut vraiment avoir de la super bonne motivation pour pouvoir faire ce métier-là, ou ces études-là. L'ophtalmologie en particulier, il a تصيدتي كما قلنا ودرتي الميديسين وسلكتي امورك فيها. Je peux dire que l'ophtalmologie c'est un bon choix. Mais j'ai pas regretté. Si au fond de moi je regrette un petit peu de faire médecine, au fin fond de moi, parce que c'était très dur comme parcours, le choix de la spécialité, je ne l'ai pas regretté du tout. Parce que c'est une spécialité qui c'est pas que les autres spécialités mais c'est compatible avec une vie entre guillemets plus ou moins normale. Beaucoup de problèmes. Il y a des problèmes relatifs à l'exercice en général. Il y a des problèmes relatifs à l'exercice dans le secteur privé. ماشي كاين السيكتور بوبليك ماشي بحال السيكتور بريفي ولكن المشاكل ديال الاكزارسيس اون جينيرال
peut-être ça reste les mêmes. Le problème de la communication بيننا وبين الناس la population هذه أول حاجة هو البروبليم الأساسي بالنسبة ليا لأن malheureusement عندنا une population en majorité analphabète ومن غير مسألة الأمية كاين مشاكل ديال الوعي شوية للناس peut-être parfois حتى حنايا فينا الديفون faut pas le nier. Les médecins ne savent pas s'exprimer, ne savent pas passer le message le patient, peut-être faute de temps, faute de niveau de communication, même peut-être قرينا بالفرنسي donc on a tendance نجبدوا le jargon médical بالفرنسي, ça ne parle à personne. إلا ما كنتش قريتي الميديسين ما غاتفهم والو. donc vraiment كلشي يدير لي زيفور ديالو باش نحاولوا نوصلوا. mais je pense que c'est ça premièrement le problème. وكاين مشاكل اللي هما ديال السيكتور بريفي اللي هما en quelque sorte مشاكل اللي عندهم علاقة le côté pécunier de la chose. حيت أنا جربت خدمت في البوبليك وخدمت في البريفي. في البوبليك on a moins de problèmes. c'est vrai qu'on a moins de moyens. ما كانش عندنا باش نخدموا, ما كانش عندنا الماتيريال, ما كان والو تقريبا. on faisait avec. mais la vocation du métier lié le côté humanitaire, on la remplissait à 100% presque. parce que ما كتخلصش من الناس. maintenant الناس مربوط عندهم العمل الطبي بانه عمل انساني, دونك ما يمكنش بالنسبه لهم ترزق منه. فهمتي كيفاش هاد لو ديلان, كيفاش طبيب تيشد عليا الفلوس وتيطلب لي وتينيغوسي معايا وتيقول لي وهذا. فهمتيني هاد لا ديمونسيون اللي كتولي شويه entre guillemets commercial ديال الميتي هي اللي انا شخصيا تنديرونجيني. سورتو فاش كيجي الانسان تيقول ما نقص ليا يا دكتور ودير ليا بهذا الشيء بزاف, كنوليو بحال الخضار ولا بقاو نمارشونديو. سا سفي با. دونك تنوليو فواحد دي تراكتاسيون حنا بغينا عليهم. On le gère tant bien que mal, on essaie d'absorber les plus colériques, les plus réactionnaires. On essaie de chouchouter les clients, bien sûr, parce que ça reste un patient, mais aussi un client. Je suis de la dimension commerciale de la chose. إلا كان شي واحد bien sûr اللي تعتقدوا تحاول تاخذوا باللين bien sûr parce que السمعة ديالك تتحمل. ما يمكنش تخرج لعادو dans quelque sorte تولي تخاصم مع الناس. c'est pas le but هو absorber déjà le patient اللي تيجي عندك راه il a besoin d'un certain encadrement en quelque sorte. لأن أنا جاي تيقلب على باش يرتاح, راه ماشي جاي باش يفرع الكراس ولا باش يصدعك غير باش يصدعك. حتى هو il souffre, c'est la souffrance ديالو اللي خصنا نفصلوا. داكشي اللي جاي من لا سوفرونس وداكشي اللي جاي من بوتيتر من العدائيه البور او كيلكو سورت. العدائيه ديالو ممكن تكون غير نتيجه لا سوفرونس اللي عايشها. دونك il faut premièrement il faut comprendre et absorber. ومن بعد je pense la prise en charge intégrée. c'est les moments vraiment le côté humain de la chose. يعني فاش كتحس براسك كدير شي حاجه كتشونجي لو فيكو دي جون, كتاجوتي لهم ان بلوس في حياتهم. سي لا او tu te sens vraiment utile في الحياه. كتقول بعدا cette mission n'a pas échoué à 100%, راه وصلت لشي حاجه. c'est surtout ça. Dernière question, qu'avez-vous appris du fait d'être ophtalmologue? ophtalmologue ولا médecin en général? Ophtalmologue. peut-être la patience. j'étais impatient شويه في البوليس, كنتعلم ناخذ وقتي كثر لأن فيها دي ديتاي بزاف. إلا درتي ان اكزامان بزاف كنت تراتي شحال من حاجه. سي فالابل بوغ دوطخ شوز بوتيتر, مي انا تنهضر على ليكسبيريونس ديالي بيرسونيل. تعلمت نصبر شويه, ناخذ وقتي كثر في لي شوز, ما نزربش. كاين بعض الخطرات bien sûr la gestion ديال داكشي صعيبه. ça reste toujours difficile. les complications surtout اللي كيوقعوا في الفتيح, les soucis parfois
زعما اللي ما توقعناش. ان تخيك مثلا ان جيست بانال كديرو ممكن تكومبليكا فيه المريض، كيفاش غتفسر له بان راه هاد الكومبليكاسيون ممكن توقع، راه ماشي انت السبب فيها، حيت المشاكل ديال المغرب سورتو كيما قلنا الكومونيكاسيون الوعي اللي ناقص الناس هو خلط المفاهيم. تيقول خطأ طبي ما تيفرقوش مع اون كومبليكاسيون مضاعفات العاديين اللي ممكن توقع، اللي كتمشي لاي مرض في الكتوبه كتلقى بان عندك احتمال ديال انه يوقع لك كذا وكذا كذا وكذا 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 نتيجه للمرض او نتيجه للفتح، وعادي. ماشي هاد المضاعفات ما مربوطينش مع لاكسيون لاكت اللي درتي انت يديك اون كيلكو سورت، ماشي هما السبب. دونك كيفاش تحيد لهم من راسو بينا لا راه ماشي خطا طبي، راه مضاعفات كومبليكاسيون ماشي اون ايغور ميديكال. بيان سور توقع لي ايغور ميديكال سي اونكور بيير، ديك الساعه او موان يفو ساسومي، يفو تحمل انت غلط وتاجي اون كونسيكونس، ولكن راه في اغلب الظن وفي اغلب الاحيان سي دي كومبليكاسيون. حيت ما كاينش شي طبيب وخا يكون خايب تاعي اللي غادي يبغي يضر للناس، اوني داكور. ماشي انا غنفتح لك باش نفرع لك عينيك ولا باش نعميك، سي با لو بوت اي سا نو سخا جامي كوم سا، سينو هاد الانسان هذا هو ماشي هاد الطبيب راه مسطي، راه ما عندوش نابا صافي. زعما الا بغيت تشوفي زعما داكشي اللي خسرت بارابور داكشي اللي ربحت، باقا الكفه طايحه في الخسائر بزاف. Oui. Quels sont les obstacles que vous avez eu face pour atteindre cette position? بزاف لي زوبستاكل، كلشي تيدير لك لي زوبستاكل اللي كتبدا وانت في لي زوبستاكل. لوبستاكل ديال اولا في الاول سي لا دورتي ديال لي زيتود، كيفاش تادابتا معاهم، كيفاش تحط الطريقه باش تحفظ، باش تجاوب في الامتحانات، باش دوز كيما قلنا ستاج ديالك بيديروها على خير سونس انتركاسيون، لا مع لي سوبيريور ديالك ولا مع لي كوليغ ديالك. عاوتاني من بعد في سميتو ابخي في لو سيكل سوبيريور كيفاش سميتو في لا سبيسياليتي، كيس كون بو كومون بعدا on doit choisir la spécialité, واش الباركور، واش الانترنا، واش الريزيدان، واش يا بلان دوبستاكل اللي باش نقول لك جيتي بلوز او موان حاولت نتعامل معاهم بذكاء اون كيلكو سورت باش خرجت راسي في باقل الخسائر اون غرو. ولكن كانوا بزاف بيان سور لي زوبستاكل تيبداو من بعد اوسي فاش كنت سميتو ميدسان في السيكتور بوبليك. كاع لي زوبستاكل د الحياه شفتهم ما كيبغيوكش تخدم، تيديروا لك لي باطون بونيرو. انت براسك عندك دي زوبستاكل فاميليو اللي كنت افيكتي في واحد المدينه بعيده على السكن ديال الزوجه ديالي، التشردم العائلي عشتو. لي زوبستاكل الاخرين بيان سور ديال انه توي لي الدوله ديك الساعه دوك ما عندك الحق لا دير ستاج ا ليترونجي بلا ما توافق لك الدوله، ما عندك الحق دير حتى شي فورماسيون الا ما بيان سور ما غاديش تعاونك فيها ماديا، ولكن او موان تعطيك غير لوطوريزاسيون باش تمشي ديرها. خصك تشد لي كونجي ديالك انت بيرسونيل باش تمشي تفورما. لي زوبستاكل اوسي من بعد عاوتاني في ليكزارسيس ديالي دابا اون طونك سيكتور بريفي. Est-ce que vous imaginez مثلا حنا ما عندناش اون ميتويل، ما عندناش كوفرتور دو سونتي؟ الا مرضت انا ما الدواء من جيبي، ما عنديش الحق انا في انني يكون عندي ان اورغانيزم دو سيكوريتي سوسيال اللي ماسيوريني. هادوك لي زوبستاكل خايبين اللي باقي تنيشوهم جوسكا بريزون.